رسگا ہے۔ اے ٹیما چہ السلام علیکم۔ مرچی ما اتکگیں یک باگے ءَ۔ اے باگ ءِ توکا چی بوگانے اور اے باگ ءِ توکا کے چی گرادگانے؟ بیائے ما شما روان چارنے اور جست کننے۔ اگر شما نوکی ءَ اے چینل ءِ سر اتکگے، گڑا اے چینل شمئے وتی، ایشی ءَ را الم سبسکرائب بکنے۔ بیائے روان جست کننے۔ اے محمد عظیم نشتہ، اے چونا عام ٹیم ءَ اے دبئی ءَ نشتہ کار کاں، مرچی کہ انو چھٹیاں اتکا، دو سے ماہ بی لوگا، اے مرچی وتی چکا را مدد دیگا ایں۔ اے کار ترا وش بی انا؟ ہاں، اے کار شر ہے۔ چچو سال تو اے کارا چے ہمگرنچ ئے؟ دبئی ءَ تئی کار چے ایں، تو ادا اے کارا گوں سک شوق کنگا نے؟ دبئی ءِ کار ہمیش مچے کار ایں۔ مچے کار ایں، اچھا۔ ادے کار وشتریں دبئی ءِ؟ ادے کار وش ایں۔ ادے کار وشتریں؟ ہاں۔ بیائے گلیں گوشداروکاں دیما روان۔ اے عبدالوہاب ایں، مرچی ایشی وتی الینی برتگاں۔ اے الینی تقریباً چچو بن بوتگاں کہ تو برتگاں ایش؟ اے تقریباً چار بنا۔ چار بنا ایش؟ ہاں۔ اچھا، دو سے گھنٹے بی کہ تو اے آرگے بنانگا نے دو؟ 4 گھنٹے بی۔ اچھا، تو اے پاپونکا پیک کنے لوئی تہا چنچو گھنٹہ ہا اے یعنی گداں؟ اے 25 منٹ تک تیار بی۔ 25 منٹ تہا؟ ہاں۔ بلے اولی منزل انچو کہ آپ تنگڑی سرد دانا۔ ہاں۔ اور آپ اگر گرم باں گڑا تقریباً 20 منٹ ہمیشہ اندر تیار بی۔ اچھا، تو چنچو ہوش یک لوئی تہا مان کتا و 20 منٹ بعد دک کتا؟ تقریباً یک ہوش، یک منزلے توکا آو۔ پانچ ہوش، یک شش ہوش کیت ایں۔ پانچ یا یک منزلے تہا پانچ شش ہوش کیت ایں۔ آو۔ اچھا۔ تو اے آرگانا پدا چون کنے؟ اے کہ اوئی ہوشک بشاں چون کنے پدا؟ اے شانو چون کنے؟ اے شما پرواں تاپا دیاں۔ اچھا۔ پدا ہوشک باں۔ چچو روچا بعد اے ہوشک باں؟ اے تقریباً 10 روچ دیاں۔ ہوشکی 10 روچ جنا؟ ہاں، تو مکمل ہوشک باں نا۔ اچھا۔ کڑک باں۔ چہ نمبیاں نچنا کہ پدا خراب باں۔ ایشاں تو پدا بہا کنے یا کہ ایشاں پدا وتی ورگ واسطہ استعمال کنے؟ ایشاں ما ورگ واسطہ استعمال کناں، بہا واسطہ استعمال کناں، دوئیں کناں۔ اچھا، اے کار ءَ شما تقریباً چچو سال بی کہ شما اے آرگ ءِ کار ءَ بندات کتا؟ اے ما پیدا نہ بوتگوں۔ تو پیدا نہ بوتے، گڑا اے کار کیا کتا سریا؟ اے کار مئے سریا مستریں ناکو کتگاں، پتاں کتگاں۔ اچھا، اچھا۔ اے کیا ایں؟ اے واجہ نشتہ؟ اے عبدالمطلب ایں۔ ہاں، مطلب تو چی کنگا نے اندو؟ ما ہمیشہ آرگانی آساں چیرا دیگاں۔ اچھا۔ ترا دیریں اے وہاب ءِ گوما گونے گوں اے آرگ ءِ کار ءَ یا کہ تو مرچی نشتگ ئے آرگ ءِ کار کنگا نے؟ مارا سک دیریں۔ سک دیریں؟ سک ہو۔ اچھا، اے کار ءَ کہ تو آرگ ءِ کنگا ئے تو مطمئن ئے وہاب ءَ چے یا کہ اے آرگ ءِ کار ءَ چے؟ ما ہم مطمئن ہوں۔ اچھا۔ ترا اے پیسہ دنگ گوں نا؟ ہو۔ باقی ٹیم ءَ تو چے کنے؟ باقی ٹیم مزدوری تگا دگہ کاری۔ اچھا۔ اچھا، بیا گلیں گوشداروکاں، دیما روان چاران یک مچ سرائیں باریں چیا روان جست کنان۔ بچا تو مچے روپگا ئے؟ اے چے مچے؟ تو ایشی برگا نے؟ آرگ کنگا نے؟ اچھا، اچھا۔ چچو ٹائم بی تو اے مچ سرا سے کپتگے؟ 5 منٹ بی؟ تو اے کار کدگی نہیں کار کنگا نے؟ چچو سال بی تو اے کار اچ منسلک ئے؟ دو سے سال بی، ہاں۔ اے کار وشیں، وانگا چی وشتریں؟ ہاں۔ وانگا چی وشتر نہ؟ ہاں۔ ہاں۔